السلام علیکم ویورز، امید منم جور باشین، خوش باشین ده هر جای که استین. ویورز، مو درو نظر کنده پخته کده رهی استه. ای استه 5 کیلو شیر، ایر مو اول گرم منی. این ویورز، شیر گرم شده. ای استه نیم کیلو چاول ټوټه. میلی که خوب جوش بخوره، فل لیټی شونه، نرم شونه. این ویورز، شیر گرم شده، شیر مو تا کده، آلی چاول ایشته. نیم کیلو چاولی ټوټه میلی که فل نرم شونه، فل لیټی شونه. بلندر نکین، چرا که ازی وجه زیادتر امی ره جوسر مونه که او نرم شونه، چاولایش فلاو شونه. گفته شو بزو هیچ خوب مزه هم نمیده. گفته شو کسټر جور موشنه، شیر برنج یک مزه داره که چاول آدم باید که کم معلوم شونه دیگه، او قسم نه دیگه که اور بگیرین یک کرته لیټی کنین. ای استه چاول دیگه نیم کیلو، ایر میلی خوب نرم شونه، لیټی شونه. آو شی کم کم که خشک شده رفته، بس مو منه شیر میندخته. این ویورز، چاول کم نرم شده بودک، بس مو منه شیر انداختی، هم 5 کیلو که من شما ره نشان داده بودم. دیگه آلی میلی که جوش بخوره، کم چاولای شی سخت، مطلب نرم شونه، سخت نمنه منه شی، لیټی شونه. بس دیگه بس شما ره پیش نشان میدم که چی چیز منه شی مینداختی. دیگه ای دیگ نظر استه، ای نظر کنده یه. بخیر انشاءالله برای تمام شم دعا منم، التماس دعا منم. هر کس که مسافره، هر کس که قبول نشده، خدا مولا مشکل کشا خود شی برای شم آسان کنه، مسافرا ره تمام قبولیت شی بده. دیگه هر کس که ده مسافره، دیگه اونا خودون شی پریشان استه، ازی پریشانی بدر کنه شی ره، هر مشکلات داره، مریضا ره شفا بده خدا به حق ازی دیگ نظر. دیگه هر کس که بی اولاده، خدا شی ره صاحب اولاد کنه بخیر انشاءالله. خدا تمام مادرای مو ره، پدرای مو ره، تمام ره نگاه کنه، سر مو کم نکنه سایه شی ره. ای دیگ نظر استه، ما برای تمام دعا منم. هر کس که ویډیوی مر توخ کده رهی استه. نیم کیلو بوره مینداختی منه شی. بسم الله الرحمن. یعنی که کم تیره شدک، بس بوره مینداختی، کم تیره شده فی‌الحال. یک دانه ملایی هم مینداختی که ما انداختم منه شی، انزی ملایی. یک دانه مینداختین، مرضی شم دو دانه از دکان بگیرین، خوب شی مایه مزه‌دار مونه. اور یک دانه مکن، یک دانه ده شروع شی انداختی اور یک دانه اینالی میندازی منه شی، لیاقت مکن. بسم الله الرحمن الرحیم. اینه مکن شی. ایسته مکن شی که آو شونه خوب مزه‌دار مایه. ای کیوړه واټر استه، ازی یک ډکنه میندازی، زیاد نمیندازی که مزه شی خراب موشنه. ازی خاطر اگر شیر شی زیاد باشه، 10 کیلو یا 20 کیلو باشه، دو ډکنه زیاد نمیندخته یا سه ډکنه. دیگه اینال مو میندازی بوره شی کم آو شونه. اینزی عرق گلاب میندختی منی شی، 4 قاشق عرق گلاب میندختی منی. تای دیگ ره بند کدی مو، منی شی کیوړه انداختم، یک ډکنه کدی. الایچی آخری ټایم میندازی که خوب بوی بیده، بوی شی خوب خوشبوی مونه دیگ ره. دیگه امشو شب معراج استه. برای تمام شم دعا کدوم. خدا مسافرا ره، ناجورا ره، خدا مسافرا ره نگاه کنه، ناجورا ره شفا بیده. هر کس که قبول نشده، د بار استه، هر سر دنیا استه، خدا کنه، خدا مولا مشکل کشالی کنه که بخیر انشاءالله کارای شی شونه، د خوشی پیش مادر پدر خو بایه. خدا مادر پدرای از مو رم تمام ره نگاه کنه، دنیای شی از مو ره از سر مو کم نکنه. هر کس که مادر پدر شی فوت کده، خدا بیامرزه د شوای بزرگ. هر کس که بی اولاده، خدا اونا ره اولاد بیده بخیر انشاءالله. هر کس امو جوانای مو که خانه شی آباد نیه، خدا خانه شی ره آباد کنه بخیر. دختروی مو خانه شی آباد نیه، خدا دخترو ره خانه شی آباد کنه. امید مونم ای ویډیوی ما خوش شمو. ویورز، نذر مو پخته شد. ماشاءالله، خدا قبول کنه. امید مونم ویډیوی مو خوش شمو آمده باشه. دیگه هر کس که چینل ما سبسکرایب نکده، پلیز سبسکرایب کنین، لایک کنین اور شیر کنین. برای فی الحال خداحافظ.